ሰላም ናይ እግዚአብሔር አምላክና ምስ ኩላትና ይኹን ንኹልኩም ተኸታተልቲ መደብርሃን ወንጌል ካብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለምና ኮይና እንከታተሎ መደብ እዚ ማዕድ እዚ ዘውትር ሐሙስ ካብ ዓባይ ብሪጣንያ ካብ ማዕድ ብርሃን ወንጌል ዝፍኖ ናይ ብፁዕ አቡነ መቃርዮስ ናይ ሞጓሶኦም መዓልቲ ጣቦና ነአስታት 6 ዓመት ብዘይ ምቁራጽ ኣብዚ ማዕድ እዚ ሐሙስ በመገልጋል የገልግሉና አለው ብዙሕ ተማሂርና ብዙሕ ከሲብና ብዙሕ ተጻናኒዕና ናይ ብዙሓት ድማ ማዕድ እዚኣ ተስፋ ዝኾነት ማዕድ ስለ ዝኾነት በሐረርታን በሃንቀውታን እንጽበያ መደብያ ነዚ ዝገበረልና እግዚአብሔር አምላክና ድማ ስብሐት ይኹኖ በዝምሽት እዚ ብጣቦና አቡነ መቃርዮስ አማኸልና ተረኺቦም ዝኽሪ ራብዓይ ዓመት ናይ ሰማዕት እንበለደም ቅዱስ እንጦንዮስ አመልኪቶም ንብፁዕነቶም አመልኪቶም ዘመሐላልፍዎ መልእኽቲ ይህልወና እዩ ቅዱስ እንጦንዮስ ንአስታት 16 ዓመት አማሐይር ተሐይሮም ንቤተ ክርስቲያን ዋጋ ዝኸፈሉ ቅዱስ አቦዮም ነትናቶም መሪሕነት ድማ ብፁዕ አቡነ መቃርዮስ ካብ ፖፕ ሽኖዳ ተወኪሎም ነዚ መሪሕነት ኣብዚ ደረጃ ዝንኽበጽሕ ቅዱስ እንጦንዮስ ድማ ብሰማዕትነት ንኽውድእዎ ሕግን ስርዓትን ቀኖናን ቤተ ክርስቲያን ተጣሒሱ ዝብል ነዚ ኣብ ዓለም ሙሉእ ንኽፍለጥ ብፁዕ አቡነ መቃርዮስ ኡንኮ ጳጳስ ካብ ምድርና ተቃሊሶም ኣብ ኦሪየንታል አፍሉጦ ረኺቡ ኣብ ናይ ዓለም ቤተ ክርስቲያን አፍሉጦ ረኺቡ ናብ ዓባይ ብሪጣንያ ኣብ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ይኹን ከምኡ ድማ ኣብ ሃገራት ኤውሮጳ ኣብ መንግስቲ ጀርመን ኣብ ንግስነት ኔዘርላንድ በአካል ተረኺቦም እቲ ኣብ ቤተ ክርስቲያን ዝተገበረ ግህሰት ብፁዕ አቡነ መቃርዮስ ንቤተ ክርስቲያንና ይእውዮም ከምኡውን ግፍዕን ማእሰርትን ናይ ቅዱስ እንጦንዮስ አመልኪቶም እውዮም ስለ ካህናት መካነ ህይወትን ገዳማትን ንኹሎም ኣብ ወፃዓ ዝተረኸቡ ናይ ካቶሊክ ቤተ ክርስቲያን ይኹን ናይ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ናይ ከኒሻ አሕዋትና ዝተኣሰሩ መራሕቲ ሃይማኖትን ከምኡ ድማ ብእምነቶም ብምስልምና ኮይኖም ብዘይ ገበን ብፍትሒ ዝተኣሰሩ ስለኹሎም ከም ደቂ ሃገር ከም ደቂ ኤርትራ ኣውያቶም ነዚ 16 ዓመት ብዘይ ምቁራጽ ብፁዕ አቡነ መቃርዮስ ንብፅብነቶም አመልኪቶም ኣመሓላሊፎም እቲ ዘይፈልጦ ዝነበረ ህዝብና ክፈልጦ ክኢሉ እዩ ስለዚ ቅድስና ቅዱስ እንጦንዮስ ሕጋዊ ፓትርያርክ ከም ዝነበሩ ብዓመፅ ማእሰርቲ ከም ዝወረዱ ነዚ ኣብ ምቅላዕ ኣብ ዓለም ይኹን ኣብ ዝተፈላለዩ ኣብ ህዝብና ተቐባልነት ንኽረክብ እቶም እንኮ ሊቅ ናይ ነገረ መለኮት ስኮላርና ቤተ ክርስቲያንና ብታሪክ ይኹን ብቤተ ክርስቲያን ናይ መጽሓፍ ቅዱስ ናይ ነገረ መለኮት ይኹን ደጊምና ክንረኽቦም ዘይንኽእል ብፁዕ አቡነ መቃርዮስ ሶም እንኮ ምሁር ነይሮምና ቶም እንኮ ምሁር ድማ ነቲ ዓብይን አገዳስን ክውፃእ ዘይክእል ዓቐበት ንበይኖም ምስ ደቆም ኮይኖም ከም ዝወፅዎ ታሪክ ቤተ ክርስቲያን ሰኒድዎ ዝነብርን ዘይርሳዕ ታሪክን እዩ ስለዚ እግዚአብሔር ክበር መስገን ሕጂ ድማ በዚ ምሽት እዚ ንብፁዕነቶም አመልኪቶም ብፁዕ አቦና ነቲ ራብዓይ ዓመት ዝኽሪ ናይ ቅዱስ እንጦንዮስ መልእኽቲ ክሕልፍዮም ብዝተፈላለየ ብናይ አየር መልእኽቲ እውን ከነመሓላልፎ ኢና ጽቡቕ ምሽት ክኾነልና ከም ዘውትር ጸሎትና ንምንዮትና እዩ ብፁዕ አቡነ መቃርዮስ ኣነ ወድኹም ናባኹም የሕልፈለኹ መደብ ምስ ኣኽብሮት ናባኹም سلام بغشي خمركم قرنكم كلكم سمعتي أبرحقنا بقربان ذلكم كاب عينين ترحقكم قبل بزرحقكم أيكونكم من مساخاتكم يعني سخاتكم كا دكاسكم قريفكم قليكم كا كبسرحكم نابقاركم تأتوا لكم واقعهم يطفالكم في أبشر نلوم تمتنا في الإزباليو أبوش يوهانس قرس لكم معلوم أبونا أنطونيوس فلاسيوم أبو منيت نايت قضاء مالت
حلقة دانيا نيروم نايتو قدام بدحري ممهر هايلة بروحو يتفلطهم كل عاية وتقضيتي كالزاربو ما يكئلن ودي ساعة تعمل زخوني بروح السخاء بروح ينبر قربا سلامي لا ما يفلسين قنت زارباي نيروم سمعته نعد قنا خياته أبدي سوا خلقه ني أو ننتونيس فلاس خلقه فلطمين السخاء أبنانت فيليبوس البهارو نايت قدام فلاسي ناتي أو يرسالم حلقاتنا ورؤيهم أنا أي قد فقوم ناونا فيليبوس زغن انت قبل بس حني أي قد فقوم ممهر يمانا خاي موصن يرم بعين كريم كلهم منا نفلاس غنم ذرايني أبا من يسكا وينهم كا ونظروا تحر كاب ذل هو معارق وينين نائر سلام ساعته بتقدم نفالت وسلام تايبه منا أحر منفساوي قبائي مسقبت قبره أجزاوي سينودس تمريس أمتيوم أبزمونغو أقواريسهم نبقى دامون كرهم حرقزين ورخا نايت قدامهم سرح صرحهم كابتي تذكر ذلوهم أبعد فلسطين ماريا ثنيروهم انتاي غيرهم شيت أبلهم أما نفرخ على جزاء عدقهم مسهم هزوخا مباس قدام مسمى منانا يباسنيو اتي قدام ناي مؤمنانيو نمنتاي أبو زارقة أدي زارقة نبعلو خار كلها أب قدامي زخيد أجي بعلاتهم مريض أمهم أبون كخونو بعلاتهم مريض أم كأهل حماسين هبومهم أجي نبوريو أب قرعات منقص زيقيرو أيبلون نتي أما حذاريهم ززارو يا ربو نسخ أبعلو خيدو مسكالو مسعيمو كوفيلو انتايتو قدايلوهم اتا زخونة نقر كأنا جيرومو ودادام كلست عينن كلست اذنن كلست اقرن كلست ايدن هلوو حدا رأسن حدا ملحسن يذلوو اذي قنا بلخر كخرية قدايل خيلو ذا سناقروا وبنك ايدقموا وبصر كبهال بمحارنيا باندراس ولت ملاسيو أبقى أسيروا ومبعلو أكنا بارزنا باره واقو رخيبيو تهجر مقابر نقفات تويا تأماني نخوينو قنبر قبل سلاخو نعد خيث مرسى بعد انجلز آسيو أو بعد انجلز كا متقدمو مقابر كأخلياتو تعدي تاي مخنب لنا
السيسان بلنا قوم يكونن قن اتتقبره خم النقار عدين وعلنا نايزقي زي كوناسي نايزقي لاد لما الكتفو بمرسم دقفو محارنيا أنا سبي مثلا نيرونبري كمزيز مسألة سبق أسالي مثلا نايزقي توم عسران شدشتن كناما إرسراويان يوم أحواتنا يوم حجي نابونا فيليبوس نابونا أنطونيوسون أنا سألكم أنا خا قوركم ذخير اليوم أنا الأملاك كوينو إيه لو مسرقمو كابان الرحر رؤس خيلي كذن مقابرنا يتعد خاصين هو سمعتي كلكم بسنا شو متى يكونن هذا سبب باس كشيوم كله مدفعي تكوسلون يوم نبعلو تسابونا إلى اليوم مثلو ما بتخشان ركب على أبتقوا أسل أزخنا ثم أبو كعرفو خلو نتابع تخشان صنعت يابكم نوم كان نفسهم حرمنا ورقي الأخ كشيوم خلوها نتم تشمك ظهر يخلكم يبلم نتم عدخا نقا حق سكم يبلم أبونا أنطونيوس شو مني بجحتكم ما يبلون نحماسين يوم نسل حزبهم ينتظروا اسم تأثروا شيء نافرز قربوا يمزبولون بري بجحة لمنا كان لخو تصحى يوم أيبلو تفاتنيان تخوين تسر دانيا أنقذ تخيسو يزارب لمعاتنيان تخوين غا أنقذ تخيسو يوسو فتراري أنطونيوس قنا زي أي شو مني أيبلون عدي قد درق الزبهر رقم مسمسة أبكني أخيباني رونا نايبس عشان كيدي شاوعي قبائنا على ما بها سكر الشيانات كطيقون خلو and the country are fair we need your prayers from Nairobi صبوا كفالون قبل أي كالكل كفالو خيبل كملاشي صبوا خبل صبوا أي نبرين بسنا مكس حريدكا حخلل من قدام زبل عيكونان شو متى يكونان شيح قزي موتيو حلاف الناس يوم بسنا حلاف الناس ينبري شو مت أيكونن السخاء اللي بنزلوا يوم أنا زلوا يوم أنا ثم نزي شو ما تذهبني بوبشنو ذا تذي يكونوا بمن معاينات أيقبلون نيري كمي غير كاد أنا توم تقبلك كاب حمسان حدن سسان حدن بحنسائنا قدم أمن فساوي كله تراخمنا
أبقدام كله خلنا مسؤول السبوي كتزاربو سم رئيل لخو جن كوفا يبلين مساعتهم قدايا بالليل أبقدام كله فرنسايا زمهر النور السوميوم جنا أنا فلاس خوينة نسوم كاخي منقصو أنا أبونا يمذلون نيرون شعو أجي أبدو معارك ذي مسبطحو أنا سيد كما قاقات مسدت كيدي اشكمو زي مساوخم وملوم مكوانا قن تن أبيات كريستيانات كيبا أسام انتي ياب عالم أبيات كريستيانات يتتقعخو بس إن حسكا دكشكا يحذرنيهم فملبخاي تبلعنخا كحد ولا كاترك بنخا قبل التاريخ مو قرب ألف إذا سلع قبلوا لكم إرلوسنا يرساليم مسمان يقول مسمان بأسو بسلامة حالفين السوسبو قاتيكزم زمسرسي أبويو يوحنس أفوركي شو مني بالك كشي من يكون سب ثمهر ايو أدزع بيتو تادي أمسو ساعت بال بعصر تسعة عامة الماضي زما أمنت ومن كسي قبلا قلو سقعنا زموت نحيلاته نقول سنتني ذو وسدو بيقد يوم ذو وسدو امباري بجحتكم شو مني بلن أباس النحر خوي نسي سلا رسي كونن ذكر آخر ززارة ذلوكو فتنويهم زارب ذلو أبيت كريستيان أداوكم أي تأتوا من قصقن نسخومهم بيت كريستيان من قصي أي كونتن جن اتنا بيت كريستيان قداك قروب رابو سلازغونة نبيت كريستيان قدفوا لا زبالة إذ نحن اتنا لهم إلهم زي كونه قارون أتيهم أحررهم كا يوحنس أفوركي هو تيوفلوسين إبيفانيوسين اللي هو تقداي نتانقص حقسو نقرقن أبتاريخ كاتو خلو نقي شوم يوم صاروا مباري كم يوحنس أفوركي يكونون بيقروا سدت صوص لو خلو كمنلاس كله دحر 3 عامات اتنقص لك ما يتردسيوس نبوين الدين قرب لهم الناولة أبتعصموا الناولة إذا تقبلهم معلتهم هالطيوم باتراريخ أنطونيوس بزيدم سمعت زبلنا يوم تاريخ حزنا نامبري بدلنا يكونان تاريخ أنطونيوس 16 عامات تحي قطري
ورحن كواكبتن كيري تخلكلو انتاي مسقورو ايو اما حدارنا هاجر بعلها خير كالزراري وكايوم مبارك السلولو مخاز خيركا فتح يوم ايولونكو نابدانيا يقربوا يوم زبولون بري تفاتنيان تغينو اتدانيا عنكت يقيسوك كأسرو ميخيليو نقل ولا نسون باتريارك أنطونيوس بحقاوي دانيا أي فردون يوم ببسخيان يوم كفرد زقبوا من بري نقرقن تبنجان تيتن ألن تباحيليس تبنجا خان تيت كانوا كحرم عدتي إيتن تذيبلو تتبنجا خا أي سرحنيو ثم دفع خاون أين كساقسنيو نفاريس انتهى سكار ناكويناتون بنزين تذيبلا أي سلعلنيها اسمعني ثم تسمعون قروا قزي اللو خنصح قن وعي له خنصح اللو أنا تفاتنيا إلو انت لا تنسحوا محرات رخبة نقرقن بحقوف لقوف من قصة سمايات يتركبني حندا يكونتن من قصة سمايات وشتت يكونتن بحقوف لقوف سأدتو كم دانيا خير كاسي كم سلاي خد كون انت في سقابلني هو سرحها باتريارك أنطونيوس بيت كريستيان كان بزيدم سمايتي لا تمالا استيفانوس بذمزم هواريا ماركوسن هوارياتن بذم يوم السومجن 16 عمت بزي فردي بزي حقي أحينا يعدهم قتري ورحن كواكبتن يعدهم ليسي حرموهم ميتهم قوم كوي كونن أبن دابو يزقكو انتاي قبركا انتاي ايكونن صحف الله وخلو وصدوا يذبهال بسنا نجيركم أبسكندريا مبل عسراناي قبتي فاتراريخات قدوسات ناتي وسهارياوي حموش تقذي كم من ورد تصدي اتخونا تات استقعنا عدنا ونكبت صحنا يريو ناي عد رحقات كوينون بري ودي قسطنطينوس كريستيس همركو تحدي كاميلانون تحتيك حدا كاميلانون لعلو خينهم روماويان تبلغهم تم تسعد تقدسان ناي مسراق روما دا اللومبري ناي عطاليان اين برون لمنتاي كاميلانون لعلو كله بس قزات مسراق او روما يذبهر نيرو تجي تقبر وزي باللوم كبسة بارحكا حصلت شدشت عمت بزي فردي بزي حقي تقمتهم مقابرهم كا يبلنا يربالو اتي حقنيا من قصد مصعب ارسلا مقابرهم كيلو فتحات قبر الله معالتخ نبريو زرباي كاشعوخ ذكريو
بسنا نزفلتو شمت يكونن أقل قلوتيو إن باللي إذا حبا كطفء حسيبا نيري نقرقن تقول له تقريمس بوبشنودا قعدتو لما نم ذهبوا نجبا ورقي ساعات للني السخاء زينس انترناشنال باسمهم صرحهم كون نخلو معالتي أنا خند أيكون كن نبيت كريستيانا كرين زموتو قايش هابوهم وسدالهم أنا نبوبشنو دان أنا نتقدمه أي كراخرون يوم نسو من تقدمهم أي كراخرون نمنتاي انبمس بالكو زي ما الناس لازخونكو انتقدم يوم سوق يوم زولهم تاسعات قن وديهم سلازم سوا اتخلاي مسكال كان ما النم زي توهبهم لمنتاي يريني نيروم كاب حدثتنا بحدثت بنفارس وي ببابور ناخركو بتي اب امريكا اباساد زناسلو غزي وي زي نورلو يقلقل نيرين انا زي الاخوة معلتي نبيت كريستيانا امنا قلقالي قدمو يلن أبكي ما يكونان فتعرف أنطونيوس كا تقول لا سجاو كوي كونان انتاي قبر انت بتبهلسي ما يعرفهم زأتوخ وقتم تم ينبري زقربوا لهم تفعت كوي اللانيوم تي أبون كاهن كم معرقو زئلة كل سنة قاريين نساتن بوثقنا يكون العلان ما نمز فلتانيين انتونيوس قل بس يقول له اي تطرطرون انتايو زي طاقة اخر منايون وما قويلة قبروا زي طاقة حاول عيخ نبل اسو مناي اكلوك زي زنبروخا فهم كي الرمو وصاخ وصخلو بطعم الصبغ ينزلو لنيرهم بحنساكم كل سيوم بون كساش خلو زركبكم كل سيوم سي بحنسا منيرهم نقرقن شمت مصلل زي كوناسي مخدعيو كم يذبها بعرب من لم يموت بالسيف مات بغيره تعددت الأسباب والموت واحد حدث بزين تذيكون يتموت حدا يتبهله موت هادي مكا خابوخت كيدا يترخ إرنا مساخايو كتأرقها شوعو عين غاقدة في الكادة إذن غاقدة في الكادة نايبرك خانا قرقين يقد خبات صحيوم شعو واي أنا اختبر خان فمترب بالرزخدو قدم
كندي عسى خود نخيسة كندي بحري خود حمسة أتمسكو متكوسة عايشة دقم لما اسمرات مليشة لمن أبو حامد عقاقن قد في ظلم نيريهم رئيسو إرسرا أمانهم أفريقاويان حج خاء أبون أنطونيوس اتموتيو بسيف بقرادة حقنا زي ما تعرف أبقى تعرف قولوا يموتيو اتي شمقن اتحقي اي تتصفئنيها حقي اي تأسرنيها من مخنيات كوين بركم كحال يوم امنتاي اتقحدثن امناتي نسخاتكم انتا مسفلتكم ويو انتا يا تاك حدث سي انتا إذي كتبلو أي تقولوا نخم تم زخصصكم أتو من محدار ذلوخا بسم نايمن قصبوتا حيظلو من محدار ذلوخا بفلطو نقر أي نبرن بأرممو يمثل أبي بابلين صباح نقوكو قل عز علايا صباح نقوكو انتاي أبين بركم انتاي قبركم كلايا فتراريخ انطونيسي هو باباسي لكمي بسلام زحلفوا حداتهم انت سريحهم انت زي سرحوا قل كو قصيهم ناي أنطويكا باترياريخ أغناتيوس نعراويت التوهبة قلنا أبيات كريستيانات الناس حفلون الحلفين بسلام زحلف باترياريخ كوينو يل باباس وانا يلن ثم ذيك لكم كله خا ثم حسخا ذلوهم يوم ثم فنحن زبلو قرب يوم منبر ثم بعد سمحذا أيكون بعد سمحذا قبل أن ضربهم يكون أبي مرسيدس ماتيوم سؤال كمان واريوم قفعي ناي قفعي تسريعه نابن أنطونيوس بتتولد لعدو من ذي فالطنبر مسانا خابتم زعبينا أبدو ريبزن أبي قبر والدنا يرومي أبي قبر والدي زفلتو ذكي استباحي لومي نمنتاي قمتهم قرب كاب أبن أنطونيوس يحاطرون يروميون أطبق إذ فلتم أطبق إذ فلتم أتقول جاي تلعلكون أبن أنطونيوس مبر نبي قبر والدي كونه حاوكم ذا نبر ومي نقرأكم ذا الأخو زطفون ذا قبر ون يلن ناي قدام نبرس آية فؤون ناي هاقر سبكت نبرس آية فؤون ذبالو اتم تأثيرهم ذلوسي نافر ذي قربويو انت لا ديانو زي بلو خوينو اي ديانو يبلون انا هطي بقلبتو انت لا خوينو غيرو والله اي قبركم كأخبر اي كألنيو كمو هطي بقلبتو اي خبرك اي كألنيو لمنتاي كثري بصحي ليس بورحن ريال لنا
أبونا أنطونيوس مسكدة كنقرهم نيرو مباري أيقا خصارية اللي خيروسي أسروهم مالت باتراري أنطونيوس جن بيزا كريستيان بعلا سمايت زين بدا ميلاتوميا أسغى بابا زخوانا سب مخسرة عند حراليو أنكفات يسألونيهم زعنكفو يسألونيهم أفيو قالوا يمسخا كونيرو منعي لعنت تولو تحتن تولو أي رخبوا لين قدس كويني كون እግዚአብሔር ሐልዩኒ ንኣሳቶም ከዓ ሕንቶም ኣዕውር ኣቢልዎም እና ረኣዩ ከለዉ ናይ ዝግና ኣባይ ዝመላለስ ነበረ ዕለት ለغስ ጋዕ ሽጋራ ምግዳፍ እኮ ኣብፂሐዮ ነይረ ናብ ንጉስ ዓብደላ ሆስፒታል ሳዑዲ ዓረቢያ ቅድሚ ምኻዱ أنا زنبرني إرسكم أنا زحسبه إرسل حنت كذا لعلن تحتن زي بالله ودي إرسل مع ريو هيمانوت زي قدس النبرة تعرفوا قصد الكورونيوم بس سبب هيمانوت بخبر ينور ما سيكو كذكرني كذكر إليكم كل زارب زلخو حلنا يزرخني نحد أنطونيوس عسلت شدشت عمد بزي فردي إذكاي هبكا أتم بولكم زقبركم بولكم تنسعوا باترايخ أنطونيوس سمعت ذن بلدهم كوينهم يوم صبوق حنتو راجاي كنان حوام يوم أبي ذن بنهم أفلتم بروحوق يدفلتم كأطفلتو نايزم دنان أركنا سنكيسبلو بذي زتر النسر يلن يعني بذي زتر يلن باترايخ أنطونيوس قل بقى زعدهم خايسينهم كتري ورحن كواكبتن وسيهم كريو تخلكلهم نسخاتكم كانتم أولاد نمنتاي نحنا قداي كنا زي سبلو نحنا قداي كنا نكتبلنا يركم بري زي تفلطوا قداي يخون بسنا حجكا بسلامة ينبرنيو زارب زلوكو كيلو ينبر زلو الصغاء نتهاجر نابكال خيس خيط بوبشنا راخا كيسالو تجبرئو كوينو خاله اتهاجر بقللو نتمعرق رخيباتو كم كوخب سماي رحقوا وذنا ورا معرق بقللو رخيباتو قلنا ذا السماء قرصتي مثلا باري زيو عسلت شدشت عمت مرة بعي عمتهم كابز عرفو قدوس أنطونيوس بزي دم سماعي تزخونو ارتراويان سمعوا حدا سب قصن معراب قبري مسراق قبري نسو ارتراخا بذلهم رأيوا حانت هاجر ناي حدا هزبي بب هايمانوتو كل هايمانوت ينزل لواز قدف كون
ክርስትና ቀዳማይቲ ድሓርካ እስልምና ኸ ብበትርን ብሓኽልን ኣይኮነን ኣትዩ ብንግዲ ኣትዩ ንኤ ብእስልምና ዝመፀ 1520 بقراي زمانيو بالسرفة قل ني إثيوبيا يخون نيرترا اسلمنا زمسو نقادو سدة نياتات يوم زموتسون بري كم كالا هقرات كم سوريان عراقن قبسن فلسطيمن نا إسلام سراويت كنات آي آتوين اللو زبلت اللغة كم هارد اللين كراخر يكونكن كم هاري زلالي أبوش بزيخ قلفكم بحصير خلو እግዚአብሔር ይባርኩም ንኹልኩም አብርሑን አብቀረባን ዘለኹም እቲ ድምፀይ እሕሽን ለሕጂ ድሕሪ ሕጂ ክረምቲ ኣይወፅን ካብ ገዛይ ሎሚ ግን ጎረረይ ድሓን እዩ ዘሎ ድሓን ሰምዑኒ ኣለኹም ኢለ ተስፋ ዝገብር ዘለኹም በልምባረይ እግዚአብሔር ይባርካ نقوم نقل يفتحها أملاخ آمين صعبها دقها خونا نايتمرت دقها خاي هبك أملاخ آمين سلام حضروا كلهم زمزل سمون أملاخ ناشع سباتي ولنا سلام أبو غشين آمين سلامكم يبزحلنا بصابنا بنا مكاريوس التي تسأنحه أزيو مهاري نتاريخ زترف قالاتن زربان حزبكم زوكم معاملات قليل يكونن اتمن اسين اتحزب دما مجمرتا نقحت حصير وكان تنبره ابز حج ساعات جن نتحقي بصحون فريطون دمصكم علاليو فريطو نتنساي هاجرن نتنساي بيت كريستيان زغبركمو كله صاوعيت يكون تمرتي نتحزبي نختحقفو اب اوروبا زغبركم عدت يكون اب تفالالي كندا حبرات منግስታት امريكا اسرائيل حزبنا نتحقي እንዳበርሃሉ በመخاد ናይ ቅዱስ እንጦንዮስ ጉዳይ ጥራይ ዘይኮነ ቤተ ክርስቲያን ተዋህዶ ኣብ ከመይ ኮነታት ከም ዘላ ዝገበርኩሞ እቲ ብጀካኹም ከም መሐላልፎ ዘይክእል تمهرتي وانجيل تمهرتي مصحف قدوس دما كاباكم بدمصن بمصحفكمن كنرخبو مخالنا دما تكاي تولدي كندمنتاي كتقم كم زخل تزترخبه عاد صغان እግዚአብሔር አምላኽና ነመስግኖይና كلكم ተኸታተልቲ ናይ ዝመደብ ብርሃን ወንጌል ድማ ከም ዝኽሰምዑ ዝጸናሕኩም ናይ ብዛቦና አቡነ መቃሪዎስ ንኤርትራ ዝተጋደልዎ ገድሊ اللي يكونن كمهور كمسكولار كمفلات ليك دما ويدما كمناي لينغويستيك متن بزرع عنقاتات كزاربو كمزخول متن صغاتاتهم بزي محبان بزي مبقاقن بزابونا اكافيلو منام بحصه تكونون كابتا زلاتهم ككافلو زفوتون زبرهم ابوهم مخانو متن طبعا قدما تاريخهم بصبو جميرهم بصبو سلازودو اب حزبنا قاعد تجي مكرو ناي بحقي حقافي ابو خوينم نبوزف فتانا نعطاني كمان فلذي باباسات وحدكوا انت تصنحه بينهم جن 10 باباسات تعايون كعمون زي كلو صلاه እግዚአብሔር اقدمو زوصو من زنقحو من جن ቤተክርስቲያንና ክትቀመሎን ከም ዝخالت ናይ ብዙሓት ምስክር ኮይኑሎም قدمي مززامنا ناي قدوس انطونيوس نشتي زتنكفو بزي معالتزي قلت توسنه حيدت دقائق كهلونا ايو قدوس انطونيوس نعسرت شدشت عامتات ساب محير كم تأثروا كم تحيروا بصابونا تقصوا يعني حميم يتحقون نعوي زمثل البيت كريستيان توهدي لهم نهزبهم يلوم سلفت حز تزارب وزرباون تذكار خويني زترف ምክንያቱ አቡነ አንጦኒዮስ ወላኳ በቲኦሎጂ ዘይተማሃሩ ስኮላር አይኹን እንበር ናይ በሐቂ ኣብቲ ገዳማዊ ህይወቶም ግን ጽቡቅ ከም ዝነበሩ ዝምስክረሎም ሓደ እንታይ እዩ ነቲ ዝኣመኑሉ ዕላማ ስጋ መጨረሻ ደው ክብሉ ምኽኣሎም ግን
كم ذا مسألة صنعتن أمنتون سلدو صنعهم ناي صنعات ممهر ناي تعقدت ممهر كوينوم نتي مكرا حالفو خلو نبيت كريستيان توحدو تذكروا كوينو زترف نغري اتي احزان يزغبرو ጳጳሳት ኤርትራ ምስ ቅዱስ አንጦኒዮስ ዝተሸሙ ጳጳሳት ይኹኑን ባዕሎም እንኳ ቅዱስ አንጦኒዮስ ዝሸሙዎም ጳጳሳት ዓገብ ክብሉ ዘይምስምዖምን በአንጻሩ ቅዱስ አንጦኒዮስ ናብ መሐየር አትዮም ሓድሽ ፓትርያርክ ንሳቶም ዝብልዎ አምሻም ተጓዮም ከም ዝሸሙ ነቲ ዝተሸመ ፓትርያርክ ሕጋው ንምግባር ብዙሕ ላዕልን ታሕትን ዝብሉ ከም ዝነበሩ ቶም ጳጳሳት አቦታት ናይ ኤርትራ ዘርኢና ኣሎና ኣብዚ መጨረሻ ግን ሓደ ሓቂ ክምስገን ውን ዝግብኦ ብፁዕ አቡነ ሉቃስ ካብዞም መሐላልፎ ዝኾነ ሽግርን ፀገምን ኣብ ብፁዕ አቡነ መቃርዮስ ኣይተረኸበን ንሶም ናይ ግብፂ ጳጳስዮም ዝትንክፎም ሰብ ሕርጃ ኣይክህሉን ይኽብል ዝተዛረብዎ ግን ዝከኣል ነገር ይውን ተንካልኦት ውን ንዕኡ ትቁፅልዎ ማለት እቲ ሰብ ኣብ ክንዲ ኣብ ቅርሕንትን ኣብ ባእስን ዝነብር ሓደ መዓልቲ ናብ ሓድነት ምምፃና ስለ ዘይተርፍ ንብፁዕ አቡነ መቃርዮስ ኣብ መጀመርታ ከጸልምዎ ምፍታን በቤተ ክርስቲያን ተዋህዶ ደረጃ ይኹን በመንግስቲ ተዓጢቆም ዝገበሩ ምክንያት ኣለዎም እቲ ካልእ ቀሽን ዲያቆንኒ ተወሳኺ ኣብ ልዕልዩ በነገረ መለኮት ዝተመሃረ ዝበሰለ ካህንን ዲያቆንን ነርና ዘይባሃሉሉ ሰዓት ስለዚህ ቶም እንኮም ወርንሶም ስለዝኾኑ ነቲ ክንዲ ዝኣክል ገጅፍ መውቃዕቲ ከዓ ብሓደ ጳጳስ ዝውፃእ ኣይኮነን ግን አቡነ መቃርዮስ ሙሉእ ዕጡቕ ምዃኖም ስለዝፈለጡ እቲ ዝድለ ለውጢ ቀልጢፉ ንኸይመጽእ ኣብ እምነት ዝተገበረ ዘመተ ከም ኣብነት ኣብ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ጥንተ አብሶ ኣለዋ ኢሎም ብፁዕ አቡነ መቃርዮስ ኢሎም ዘመተ ክገብርዎ ዝፈተኑ ብፁዕ አቡነ መቃርዮስ እቲ ዝመሃርዎ እቲ ኣብ አሌክሳንድሪያ ቤተክርስቲያን እትምህሮ ኣብታ ቀንድን ዓይንን ዝኾነት ቤተክርስቲያን ንኢትዮጵያ ንኤርትራን ድማ ናይ መጀመርታ በአቡነ ሰላማ ፍሬሚናጦስ ቀቢኣ ዝሰደደት ቤተክርስቲያን ካብ ሽዑ ስጋብ ሕጂ ሓንቲ ማኣዲ ኦሪየንታል ኢልና ንጽውዕን ዘሎና ስጋብ ሕጂ እውን ናይ ኤርትራ መንበር ምስ ናይ ግብፃዊት ቤተክርስቲያን ኣብዚ ሕጂ ዋን ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዘሎ ንሪኦ ኣሎና ነቲ ጽቡቕ ከም ጽቡቕ ኢና ንሪኦ ነቲ ጌጋ ዝተገበረ ድማ ከም ጌጋ ኢና ንሪኦ ስለዚ እቲ ትምህርቲ ንሳቶም ኣብ ዘይፈለጥዎ ጉዳይ ኣትዮም ክፍትፍቱ ስለ ዝፈተኑ ነቲ ጽልኢ ኣብ ማእከል ህዝቢ ክፈጥርዎ ዝደለይ ነገር ስለ ዝኾነ እንተዘይኮይኑ ብፁዕ አቡነ መቃርዮስ ሊቀነቶም ኣብ ናይ ኤርትራ ቤተክርስቲያን ጥራይ ዘይኮነ ኣብ ኦሪየንታል ቤተክርስቲያን ዝተፈለጠ እዩ ስለዚ ኣብዚ ሕጂ እዋን ግን ንቕሓት ናይቲ ህዝብና ስለ ዝበረኸ ክንድምንታይ ለውጢ ይመጽእ ከም ዘሎ ርኢናዮ ካልእ ናይ ስእሊ ስላሴ ኢሎም ዘምጽዎ ዝነበሩ ንሱ እውን እቲ ህዝቢ ክሓትትን ክፈልጥን ምክንያት ስለ ዝኾነ እንዳፈለጠ እንዳተመሃረ ምምጽኡ ዝሕጉስ እንታኾነ ይመጽዩ ስለዚ ንሳቶም ጽባሕ ንጎ ክኸስዎ ዝኽእሉ እንታይ ነይሩ ፈላጥ እንተ ነይሮም ብፁዕ አቡነ መቃርዮስ ስለምንታይ ኣብ ግዜ ናብ ሰዓቱ እንዳ ክእርሙ ዘይፍትኑ ዝብል ክስም መጽ ነይሩ ንሶም ግን ብፁዕ አቦና ናጻ ምዃኖም እቲ ወንጌል ከይበቆቁ ከምቲ ሐዋርያ ጳውሎስ ዝሕልፎ ዝነበረ ንዓና ከይበቆቁ እትሶም ዝፈልጥዎ ኣብ ዝረኸቡ አጋጣሚ ኣብ ዕደቶም ሐዋርያው ዕደቶም ይኹን ኣብ ዝኾነ ቤተክርስቲያን ክባርኹ ክሸሙ ኣብ ዝተጓዓዝሉ ግዜ ነቲ ሓቂ ወንጌል ከየብርህዎ ከይገለጽዎ ኣይከዱን መጨረሻ ከዓ እቲ ክዛረብን ክምጉትን ዝደሊ መጽሓፍ ጽሒፎም ስለ ዘሎ ብመጽሓፍ ክምለስ እዩ ዝግባእ ስጋዛ ሰዓት እዚኣ ግን ንመጽሓፎም እኳ ብቕዓት ረኺቡ መወከሲ ገይሩ ከምቲ ሰም ዘቕረብዎ ብታሪኽ ይኹን ብመጽሓፍ ቅዱስ ይኹን ክገልጽ ዝኽእል ኣይተረኸበን እዚ ማለት ዓቕሚ ከምዚ የለ ጥራይ ዘይኮነ እቲ ትምህርቲ ዘመሓላልፎውን ናይ ብቁዕ ምዃኑ ዘነጽርን ዘርአየን ኮይኑሎ ስለዚ ምእሳር ቅዱስ አንጦኒዮስ ቤተክርስቲያን ተዋህዶ ከሲራ እንተዘይኮይና ዝረብሖቶ ነገር የለን በሀገር ደረጃውን እንተኾነ ነቲ መንግስቲ ምእሳር ቅዱስ አንጦኒዮስ ብፍላይ ድማ ብፁዕ አቡነ መቃርዮስ ብዝገበርዎ ቃል ስብደገ ሕብረተሰብና ጥራይ ዘይኮነ ናይ ዓለም ቤተክርስቲያን ሓሊፍዋሲ እታ ዓለም ትበሃልውን ክትፈልጦም ስለ ዝኽኣለት ነቲ መንግስቲ እውን ጽዕነት ኮይኑ ወይ ነይሩ ማለት እዩ ስለዚ እቲ መንግስቲ ጽዕነት ክኾኖ ኣብቲ ዝነበሮ ተወሳኺ ናይ ማዕቀብ
معقب كوسخلو مخالو لذين هاجر زتقم አይነበረን ንቤተ ክርስቲያን ተዋህዶውን ዝጠቀም አይነበር ስለዚህ ቶም ክፍአት ሐሳቡን አይተጠቆሙን ማለት እዩ ስለዚህ ጳጳሳት ኤርትራ ኣብ ታሪኽ ሕማቅ ፍጻሜ ታሪኽ ከዓ ስለ ዘይምሕር ኣብ ሕማቅ ፍጻሜ ዝወዲቆም እንኩ ጳጳስ ብጀካ ብፁዕ አቡነ መቃርዮስ ካልእ ኣትፈታን እዋን ኣይተረኸበን መወዳእቱ ቅዱስ እንጦንዮስ ቅዱስነኦም ኣብ ዓለም እንዳተፈለጠ محيرم أب عالم دا تفلته حزبنا دما نقحاتو እንዳበረፈ مسكده ተሐቀቁ ፈልጦ مسجمره ብዙሓት ናብቲ ብዛቡነ መቃሪዮስ ክምርሕዎ ዝጸንሑ ደንበ ክሕወሱ ጀሚሮም ናይ ዕርቃ ኣፍደገ ተረኺቡ ተባሂሉ በብዙሓት ድማ ተስፋ ዝተገበረሉ ጽቡቕ ኣጋጣሚ መጽኢ ነይሩ ይኹን እምበር ኣብዙውን ብስለት ስለ ዘይተረኸበ ገሊኦም ዕርቀ ተፈጺሙሎ እንዳተባሃለ ኸሎ ቅዱስ እንጦንዮስ አሎ በብፁዕ አቡነ መቃርዮስ ጸንሐሎ ስለዚህ ተሓደ ደንበውን ኣብ ሓደ መጽኢ ተኣከብ ምስተባሃለ ገለ ስም ቅዱስ እንጦንዮስ ዘይኮነ ናይ አቡነ መቃርዮስ መሪሕነት አይንደልና ዝብሉ ኣብ ተዕርቅለና ዝብሉ ገሊኦም ብስለት ዘይብሎም ገሊኦም ካብቲ ናይቲ ስርዓት አካይዳ ዘይተላቀቁ ስለዝኾኑ ነቲ መስርሕ ፖለቲካ እንዳኣተው ነቲ ተስፋ ዝነበሮ ዕርቂ ንሕና ኢና ናይ ቅዱስ እንጦንዮስ ዋናታት ንሕና ባ ንስኹምባ ኣብ ከምዚ ምስሕ ሓወዲቁ ሕብረተሰብና ዓለምን ይዕዘበሎ ማለት እዩ ስለዚ ምእመናን ኣብዚ ጉዳይ እዚ ክትነቁሕሉ ዘለኩም ኣብዚ ኩርናዓት ዓለም ናተኣኪብና ንከታተሎ ዘሎና እቲ ዝኸይድ ዘሎ ንቤተ ክርስቲያንና ኣርባሒ ኣይኮነን ብፁዕ አቡነ መቃርዮስ ደው ዝበሉሉ መሪሕነት ሕጂውን ስጋብ መወዳእቱ ኣብ ክንዲ ዝበፅሕ ኣነባ ይበልጽ ንስኻባ ይበልጽ ዝረአ ዘሎ ዘይቁርዒ ኣካይዳ ንቤተ ክርስቲያን ተዋህዶ ይሸገራሎ ብፍላይ መንእሰያት ኣብ ጽቡቕ ኩነታትን ኣብ ንቕሓትን ስለ ዝርከቡ ዘለዎ ግን ቤተ ክርስቲያንና በዚ ሕጂ ንሪኦ ዘለና ምልዓዓልን ምንቅቃሕን ናይ ቤተ ክርስቲያንና ኣብ ብዙሓት ምእመናን እኳ ደኣ ኣብ ኣዴታትን ኣቦታትን ከይተረፈ ዝረአ ዘሎ ንቕሓትን ትብዓትን ግን ንቤተ ክርስቲያንና ብዘይቀል ዓለም ተስፋ ከም ዘለዋ ዘርኢ ኮይኑ ዝኸይድ ዘሎ ምስቲ ውድቀትና ምስኡ ድማ ጽቡቕ ነገራትና ይኸይድ ኣሎ ማእሰርቲ ቅዱስ እንጦንዮስ ንትንሳኤ ቤተ ክርስቲያንና ክንጥቀመሉ እዩ ዝግባእ ከም ሓንቲ ቤተ ክርስቲያን ንፖለቲካ ክንጥቀመሉ ማለት ኣይኮነን ምስቲ መንግስቲ ክንሰሓሓበሉ ዝተፈጠረ ነገር ኣይኮነን ማእሰርቲ ቅዱስ እንጦንዮስ ዴጋ እንድሕር ኮይኑ ፍትሕን ወንጌልን ድማ በሓደ ስለ ዝኸይድ ቅዱስ ኣቦና ፍትሕ ክረኽብልዎም ካልኦት ዝተኣሰሩ ፍትሕ ክረኽብልዎም ብዓብዪ ድማ ቤተ ክርስቲያንና ኸሲራቶ ዘላ ናይ ወንጌል ኣገልግሎት ስለ ዝኾነ ህዝብና ወንጌል ዝመሃረሉ ንበዓል ኣሌክሳንድርያ ዝመስል ኣብያተ ክርስቲያናት ናይ ግብፂ ንቕሓት ናይ ምእመናኖም እንዳበረኸ ኸይድ ስለ ዘሎ ናትና ከዓ ናይ ህዝብና ንቕሓት ካብቲ ዝጸንሖ እንዳበረኸ ቅዱስ ቁርባን ዘይሳተፍ ህዝቢ ናብ ቅዱስ ቁርባን ዝመጻሉ መጽሐፍ ቅዱስ ዘይፈልጥ ህዝቢ መጽሐፍ ቅዱስ ዝፈልጠሉ ታሪኽ ቤተ ክርስቲያን ዘይፈልጥ ታሪኽ ቤተ ክርስቲያን ዝፈልጠሉ ኣጋጣሚታት መጽኡ ናይ ቅዱስ እንጦንዮስ ንትንሳኤ ቤተ ክርስቲያንና ዘተኮረ ክኸውን ግን ዝያዳ ነቲ ተካኢ ትውልዲ ከነተባብዖ ንደሊ ኢና ኣብዚኣ ናይ ቅዱስ እንጦንዮስ ዓላማ ክልተ ጠቂሰ ነዚ ናይ ሎሚ ናተይ ተወሳኺ ቃል ጠጠው ኮብለ ምክንያቱ ብሰፊሑ ብፁዕ አቡነ መቃርዮስ ካብ ጀማምሩ ስጋብ ኣወዳድኡ ወሓዚ ዝኾነ ቃላት እዮም ዝጥቀሙ ብፁዕ አቡነ መቃርዮስ ኣይርስዑን እዮም ነቲ ዝሓዝዎ ከመይ ገይሮም ከም ዘመሓላልፍዎ ብዕቱብነት እቲ ኣብኦም ዘሎ መንፈስ ድማ ኣባና ኣብ ደቆም ክሓልፍ ናይ ዘውትር ጸሎትናን ምንየትናን እዩ ቅዱስ እንጦንዮስ ሰበኽቲ ወንጌል የተባብዑ ነይሮም እዮም ኣብ ግዚኦም ፓትርያርክ ኣብ ዝነበሩሉ ግዜ እዚ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ምክንያቱ ቅዱስ እንጦንዮስ ከምዚ ቀዲመ ዝበልኮ ብቴዎሎጂ ዝተመሃሩ ስለ ዘይነበሩ ንሶም ግን ናቶም ደረጃ ሪኦም ኣብ መጽሐፍ ቅዱስ ዝበሰሉ ኣብ ጎኖም ኣሰሊፎም ወንጌል ክምህሩ ድሌት ነይርዎም ንሱ ከዓ እቶም ኣብ መካነ ህይወት ዝነበሩ ካህናት መካነ ህይወት ዶክተር ቀሲስ ተኽለኣብ ዶክተር ቀሲስ ፍጹም ቀሲስ ገብረ መድህን እዚኦም ዝኣመሰሉ ቦታት ኣብ መጽሐፍ ቅዱስ ክምህሩ ዝኽእሉ ብቕዓት ዝነበሮም ኣቦታት ብምንባሮም ኣብ መካነ ህይወት ከነቃቕሑ ወንጌል ክምህሩ
ከምዛ ዓይነት ኣፍደገ መኽፋቶም ንቅዱስ አንጦኒዮስ የመጉሶም ምክንያቱ ከምቶም ኩሎም ጳጳሳት ናይ ኤርትራ ናይ ትምህርቲ ዕድል ዘይረኸቡ ክንሶም ኣብ ምድርና ግን ወንጌል ክሰፍሕ ምሁራት መንእስያት ደቂ ቤተ ክርስቲያን ከተባብዑ ምርኣይ ዝንባዕሉ ዝምስገኒ ማለት እዩ መጽሐፍ ቅዱስ ክዝርጋሕ ኣብ ምግባር ቅዱስ አንጦኒዮስ ኣብ ብዙሕ አጋጣሚታት ተራእዮም ኣለው መጽሐፍ ቅዱስ በትግርኛ ተሓቲሙ ኣብ ነፍስ ወከፍ ገዛ ከኣቱ ዝገብርዎ ዝነበሩ ኣብ ምዝርጋሕ ኣብ ዝተፈላለዩ ቪድዮታት ርኢናዮም ክንከውን ንኽእል ኢና እዚ ከም ካልኣይ ከመጉሶ ምኽእል እዩ ምክንያቱ ኣብ ህዝብና መጽሐፍ ቅዱስ በፍላይ ታጸላም መጽሐፍ ቅዱስ ኣርሕቆዋ እንዳተባሃለ ኣብ ቤተ ክርስቲያን በትግርኛ ወንጌል ከይንበብ ስጋብ ክንድዚ ጸገም ዝነበረሉ ሕብረተሰብ ኢና ነርና መጽሐፍ ቅዱስ ኣብ ነፍስ ወከፍ አብያተ ክርስቲያናትን ኣብ ገዛ ምእመናንን ከኣቱ ዝገብርዎ ዝነበሩ ተጋድሎ ንቅዱስ አንጦኒዮስ እዚ ከየመስጎኖም ዝተረፈ ኣይኮነን ሳልሰይቲ ዘንእዶም ጠንቆልቲ ንምእላይ ዝብል ዝገበርዎ ጉባኤ ሓደ ነቲ ሃለቃ በርሀ ዝብልዎ ብኡ ጀሚሮም ጠንቆልቲ ኣብ ምእላይ ዝገበርዎ ተዋስኦ ምስ መሳርሕቶም ኮይኖም እዚ እውን ኣብ ታሪክ ቤተ ክርስቲያንና ከመስጎኖም ይኽእል እዩ ምክንያቱ አገልገልቲ ዝመስሉ ብዙሓት ኣብ ጥንቁልና ዝተዋፈሩ ብደባትር ዝፍለጡ በተሓደ ዝጥንቁሉ ዝስርዩ በተሓደ ከዓ መጠምጠምያ ገይሮም ኣብ ርእሶም ከዓ ኣብ መቅደስ ቤተ ክርስቲያን ኮይኖም ዝመርሑ ንኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ንዕቤታን ክብራን ዘይምጠና ተግባራት ዝገብሩ ስጋብ ክንደዚ ሰብ ጎጃምን ሰብ ጎንደርን ንዓናን ናይ ኢትዮጵያ ቤተ ክርስቲያን ሓኒቁ ሒዝና ሕጂ ካብ ዝቀረባ ግዜ ናይ ኢትዮጵያ ቤተ ክርስቲያን ሲኖዶስ ብዙሓት ጳጳሳት እዚ ጉዳይ እዚ ልዕሊ ዓቅሞም ይኸውን ከም ዘሎ ቤተ ክርስቲያን ኣብ ከምዚ ተሓኒቃ ወዲቃ ከም ዘላ ዝገብርዎ ዘለው ኣብያት ወላኳ ጽቡቕ እንትኾነ ቤተ ክርስቲያን ብምድንጓያ ግን ሕብረተሰብና ተበዲሉ ይርከባሎም ከም ካልኣይ ነጥብ ዝርዮ ኣብ መካነ ህይወት ቤተ ክርስቲያን ይተዓጾ ክበሃል ከሎ ካብ ቅዱስ አንጦኒዮስ ተሰማዕት ዘረባ ኣነ ቤተ ክርስቲያን ክኸፍት እምበር ክዓጾ ኣይመጻኹን ኢሎም ሕጂ ኣብ ስደት ብዙሓት ቤተ ክህነት እዮም ዝዛረቡ ዘለው ዝብልዎ እንታይ እዩ ንሕና ናይ ቅዱስ አንጦኒዮስ ኢና ኣብሉለው ግን ናይ ቅዱስ አንጦኒዮስ ኢና እንዳተባሃለ ብዙሓት ካህናት ኣብያተ ክርስቲያናት ክዓጹ ንርኢ ኣለና ኣብ ኤውሮጳ ኣብ ዓባይ ብሪጣንያ ሓንቲ ቤተ ክርስቲያን ትኽፈት ትዕጾ ንጽባሒቱ ፖሊስ የጓያ ነታ ሓንቲ ገብራ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን በዚ ምስሊ እዚ ተደዊና ክትከይድ ክንሪኣ ከሎና ካህናት ቤተ ክርስቲያን ክነስፋሕፍሕ ቤተ ክርስቲያን ክኽፈት ህዝብና ከዓ ብሰላም ከገልግል ዝመሃሩ መንእስያትን ኣብ ስደት ዝተወለዱ እንዳተጸበየና ከሎ ነታ ቤተ ክርስቲያን ቤት ባእስን ቤት ጎነፅን ቤት ነውፅን ኮይና ትረአ ከም ዘላ ህዝቢ ባዕልካትኩም ትምስክርዎ ጉዳይ እዩ ነዚ ግን ነፃ ክንገብሮ ተኾይና እቲ ስኻትኩም ክትተሓባበሩና ዘለኩም ምእመናን ሓቀኛታት ኣገልገልቲ ኣለሊኻ ኣብ ምፍላጥን ጌጋ ክግበር ከሎ ከዓ ኣብ ሰዓቱን ኣብ ግዜኡን ዓገብ ምባልን ኣብ ሕብረተሰብና እንተ ዘይተለሚዱ እዛ ቤተ ክርስቲያን መስሓቅ ያ ኮይና ዘላ ኣብ ስደት ኣዝዩ ከዓ ዝሕዝን ነገር እዩ ይባላልዓ ይኽፈት ፖሊስ ኣትዎ ይዕጾ ይናወጽ ሕማቅ ታሪክ ኮይኑ ዝኸይድ ዘሎ ቅዱስ አንጦኒዮስ ዝበልዋ ግን ኣነ ቤተ ክርስቲያን ክኸፍት እምበር ክዓጹ ኣይመጻኹን ን3000 ዝኣኽሉ መንእስያት ነይሮም እዞም መንእስያት እዚኦም ደቅና ንምህሮም እምበር ጉድለት ተረኺቦምን ምስ ጉድለቶም ንደቅና ንሕና ንምህር ነስተምህርን እምበሪ ንደቅና ኣይንብትን ኢና ኢሎም እዚ ካብ ቅዱስ አንጦኒዮስ ዝተረኸበ እዩ ሕጂ ስደት ዝረአ ዘሎ ግን ተኣኪቦም ገለ ካህናት ተኣኪቦም ምስ ገለ መሳርሕቲ ንዓቶም ዝኾንዎም ኣፍራስ ረኺቦም ወወረቐ ጽሒፍካ እገለ ቤተ ክርስቲያን የላን እገለሎ ክበሃል ተፈቲኑ ነህለ ከስራሕና ስለ ዘይከኣለ እቲ ደረጃና ኣብዚ ውድቀት እዚ ይርአ ኣሎ ማለት ስለዚ ቅዱስ አንጦኒዮስ መንእስያት ምሕቋፍን መካነ ህይወት ድማ ከይተዓኑን ምዝራቦም ዘደንቅ እዩ ንሕና ግን ኣብ ስደት ኮይና ደቅናን መንእስያትናን ክንድንጠርንፍ መንእስያት ኣብ ቤተ ክርስቲያን ዝመላለሱ ኣስማቶም እንዳተጻሓፈ ንፖሊስ ኣውጽልና እንዳተባሃለ ይዝኸይድ ዘሎ ማለት እዩ እዚ ታሪክ እዚ ጸልማት ታሪክ ኮይኑ ኣብ ቤተ ክርስቲያን ተዋህዶ ይኸይድ ኣሎ ከም ንስዕሮ ግን እርግጠኛ ንቕሓትን ወዲ ሰብ ይልውጦ እዩ
መጽሐፍ ቅዱስ እንተ ተማሂርና ነተን ዓና ዝመስላ ጽፊፈን ዝኸዳ ዘሎ ኦሪየንታል አብያተ ክርስቲያናት እንተ ሰሪሕና እንተ ጽዒርና እንተ ነጥሕና ከማአተን ህዱእ ዝኾነ አካይዳ ክህልወና ዝሕግዝ ማለት እዩ ስለዚህ ቅዱስ አንጦኒዮስ ከነልዕሎም ከሎና ተጋዲሎም እዮም ከምኦም ዝመስል ገድል ድማ ክንሕልፊና ክንጻዕር ዘሎና እፍሶም ዝገበርዎ ዝፈተንዎ ኣይተሳኻዓሎምን ኣብ መሓይራት እዮም ንሕና ግን ኣብ ስደት ነፃ ስለ ዘሎና ደቀና ዝመሃሩሉ መጽሐፍ ቅዱስ ዝመሃሩሉ ወንጌል ዝፈልጠሉ ካብቲ ጸኒሐ ሕልኽላኽ ወፂና ድማ ንጹር ዝኾነ አካይዳ ክህልወና ክንጽዕርን ክንገብርን ኣሎና ስለዚ ተሓደራ ነቶም አገልገልትና ዓና ጥራይ ዘይኮነ ምእመናን እውን ትርእይዎ ስለ ዘለኹም ናይ ተዋህዶና ቤተክርስቲያን ውድቀት ኣብ ስደት ተደጋጋሚ ከይድ ስለ ዘሎ ልሙድ ከይኑ ከይድ ምእንቲ ኣብ ምዕራዩ ክንጽዕር ክንክእል ኣሎና ብፁዕ ኣቦና አቡነ መቃርዮስ እግዚአብሔር ነዊሕ ዕድመ ስለ ዝሃቦም ንመጻኢ ኣብ ትንሣኤ ቤተክርስቲያንና ክኸውን ዝኽእል እዚ ዘይበሃል ትምህርትን ኣስተምህሮን ይሕሊፎም ምህላዎም እዚ ሓደ ብልጫና እዩ ሕጂ ዝዕግርግር ሕልፍ ምስ በልናዮ ኣብዚ ውሽጢ 10 ዓመት እኳ ዝመፀ ለውጢ ክንሪኦ ከለና ዝምስገን ለውጢ ይመጽእ ዘሎ መጽሐፍ ቅዱስ ትምህርቲ ዝፈቱ መንእሰይ ይመጽኡ እቲ ቅዱስ አቡነ አንጦኒዮስ አቡነ መቃርዮስ ዝምህርዎ ዝነበሩ ትምህርቲ ሕጂ ተረዲእና ዝብል መጽኡ ስለዚህ ዋላ ድንጉ እኳ ይረዳእዮ እምበር ምርድኡ ጥራይ ከማን ንዓና ከም ዓቢ ዓወትን ከም ዓቢ ጸጋኒና ንሪኦ መጽሐፍ ቅዱስ ድማ ህዝብና ክመሃር ክፈልጥን ስለ ዝግብኦ ነዚ ጻዕርታት እዚ ክግበር ከሎ ምእመናን ነታ ቤተክርስቲያን ጽፊፋ ክትከይዳ ምፍላጥን እቲ ዝግበር ዘሎ ጌጋታት ድማ ኣብ ምዕራም ንቕሓትና ክነበርኽ ክንውስን ክውስኽ ይግብኦ ይክብል የዝደሊ ቅዱስ አንጦኒዮስ መጽዓሮፍ እውን በቀጥታ ብፁዕ አቡነ መቃርዮስ ሰማዕት ዘእንበለ ደም ክብሉ ጸዊዖም እዚ ከዓ ታሪኻዊ እዩ ናብ አሌክሳንድሪያ ተጓዓዝናሉ እውን ቤተክርስቲያን ናይ ግብጺ ነቲ ሰማዕት ዘእንበለ ደም ከም ዝተቀበለቶ በአካል ምስ ብፁዕ አቡነ መቃርዮስ ኣብቲ ጉባኤ ስለ ዝነበርኩ ታ ቤተክርስቲያን በአካል ተቀቢላቶ ያ ንሕና እውን ከም ትስኹም ዝበልኩሞም ሰማዕት ዘእንበለ ደም የሚልና ንኣመን ኢና ኢሎም እዮም ኣብ ጉዕዞ ድማ እዚ ተኸሲትሎ ሕጂ ዝሓሸ ለውጢ ክመጽእና እንደሊ ዘሎና ከምኡ ከዓ ለውጢ ኣብ ዕርቂ ኣብ ሰላም ስለ ዝመጽእ ዕርቀ ሰላም ኣብ ምግባር ገጽና ክንመጽእ ክንክእል ኣሎና ጉድለታትና ኣብ ምዕራም ሽግር እንተለው ነቲ ሽግር ኣብ ጣውላ ኮፍ ኢልና ናይ ምፍታሕ ብቕዓትናን ዓቕምናን ክብርኽ ኣለዎ ችግር ኣሎ ነቲ ሽግር ግን ናይ ሓባር መፍትሕ ጌርካ ክትፈትሖ እዚ ናይ ሓባር እዩ ናይ ቤተክርስቲያን ናይ ሃገርን ጉዳይ ተላጊብና ስለ ዘሎ ናይ ሓባር መፍትሕ ኢኻ ትደልየሉ ብውልቅ እውን ዝፍታሕ ኣይኮነን ንዓያ ይግድሰኒ ኣነ በዚ ከይደ ኢልካ በይንኻ እውን ዝፍታሕ ኣይኮነን ስለዚ ንቕሓት እንድሕር በሪኹ ናይ ሓባር መፍትሕ ክንደልየሉ ምዝራብ ዘድልየት ኮይኑ ብትምህርቲ ዘድልየት ኮይኑ ብትምህርቲ ብመግለጽ ተኮይኑ ዘድልየ ብመግለጽ ጌርካ ሓቢርካ ለውጣ ምንጻውን ክጽዓር ይካኣሉ ከም ክንገብር ድማ እግዚአብሔር ጸጉ የብዛሕልና ስለ ዝነበረና ግዜ ንኣምላኽ ክብሪ ይኹን ይብል